ба хотири рушду равнақ додан ва дубора эҳё бахшидани ҳунарҳои миллӣ бори дуввум аст ки дар меҳмонхонаи серенаи шаҳри Душанбе намоишфурӯши маҳсулоти ҳунармандони вилояти Суғд таҳти унвони Баҳори ҳунар баргузор мегардад. ёдовар бояд шуд ки дар ин фестивал озмун як гурӯҳ ҳунармандон аз шаҳру навоҳии вилояти Суғд иштирок намуданд ки дар он беҳтарину хуштарин армуғонҳои ҷолибу ҷаззоби худро ба намоиш гузоштанд. мақсад аз баргузории ин фестивал озмун бори дигар ошноӣ пайдо намудан аз ҳунар, маҳорат ва истеъдоди нотакрори ин қабил ҳунармандони моҳиру чирадаст ба ҳисоб меравад. дар ин ҳамоиш навъҳои мухталифи ҳунарҳои деринаи миллӣ монанди гулдӯзӣ, муҳраббофӣ, заргарӣ ва армуғонсозӣ ба намоиш гузошта шуданд ки ҳар як ҳунарманд тавонист бо пешниҳод намудани маҳсули дастранҷи худ хотири бинандаҳоро яккаме шод гардонад. باره دوم است که نمایش فروش هنرهای هنرمندان ولایت سوغد تحت شعار بهار هنر 2025 در شهر دوشنبه پایتخت عزیزمان در مهمانخانه سیرنا گذرانیده شده است. ما هنرمندان همه محصولات‌هایی که ارمغان‌های ملی، جزدان‌های ملی، هنرهای رسامی، کنده‌کاری و یک چند دیگر هنرها را آماده کرده امروز به این نمایش پیشکش کرده ایستادیم. خیلی که میبینید فضای ادانه داره، هنرمندها، مهمانها آمده ایستادند، دیده ایستادند. ما حرکت میکنیم بیشتر محصولات های خویش را معرفی کنیم تا که عنعنه های ملی ما از بین نروند. муноҷот ғафурова аз зумраи он ҳунармандони моҳир аст ки чунин луқтакчаҳои ҷолибро аз тахайюлоти худ бо як тарҳи зебоӣ меофарад ки ҳар як маҳсулоти омода кардааш бешак таваҷҷӯҳи ҳар бинандаро ба худ ҷалб месозад. گروه رسمانی زرین امروز باری دوم است که اشتراک میکنیم در بهاری هنر 2025. ما امروز محصولات های خود را آوردیم برای مردم دوشنبه شهر که هنرهای خود را با آنها شناس نماییم، آنها با هنرهای زنان و دختران معیوبیت داشته شناس گردند، معلومات پیدا نمایند که زنان و دختران معیوبیت داشته نیز میتوانند یک هنرهای زیبای خود را برای مردم پیشنهاد کرده باشند. آنها نیز با عالم زیبایی هنر خیلی شناس هستند. با مانندی که ما امروز کوشش کردیم لختک‌های زیبا آماده نماییم، گرفتیم آمدیم تا که به مردم تاجیکستان نشان دهیم. خیلی که شما امروز میبینید هنرهایی که در روی میز گذاشته شده است، این هنرها از طرف زنان و دختران معیوبیت داشته دوخته می شود. همه آن را ما با روحیتی بلند آماده می نماییم که این هم برای زنان و دختران معیوبیت داشته یک تکانی است برای پیشرفت زندگی آنها. сония шарипова ягона иштирокчии ҷавон дар ин фестивал озмун ба ҳисоб мерафт ки ӯ бо истифода аз муҳра чунин ороишотҳои ҷолибу зеборо омода месозад. бояд гуфт ки армуғонҳои тайёр мекардаи ин ҳунарманди гулдаст аллакай харидорони худро пайдо кардааст ки мувофиқ ба табъу завқи дили ҳар яки онҳо сония шарипова ин намуди маҳсулотҳоро омода менамояд.
بار دوم است که در نمایشگاه بهار هنر 2025 اشتراک کرده ایستادم. من در این نمایشگاه محصولات نو خود را آوردم و مانند سبد، مهره، سمکچه، بافه و دیگر چیزها را به نمایش آوردم. من این محصولات ها را با استفاده از مهره های رنگارنگ تیار می نمایم که برای ارمغان بسیار خیلی خوب است. این مهره ها را می توانند عروس ها استفاده برند و در جشن و مراسم ها گل دختران نیز با لباس های اطلس می توانند این را استفاده برند. در اینجا من سبدی که تیار کردم آماده کرده به اینجا آوردم. در این می توانید میوه و برای عروس ها تحفه های خیلی زیبا رو گرفته به آن برید. هر ارمغانی که من آماده می کنم خیلی گوناگون می باشند، یعنی هر یکی از اینها را من در 2-3 روز یا 1 هفته زیادتر بافته تمام می کنم. زبونیسا بابایова бошад ташкилкунандаи маркази ҳунармандии бодил мебошад ки ӯ дар ин марказ навъҳои мухталифи либосҳои миллӣ ва ҳамзамон барои кӯдакон намудҳои зиёди бозичаҳоеро омода месозад ки ҳамаи онҳо аз ҷиҳати экологӣ тоза буда сифати баланде доранд. دفعه دوم است که ما در این نمودی چاره‌بینی فستیوالی نمایش هنرهای مردمی بهار هنر 2025 اشتراک داریم و این دفعه باشد ما نسبت به دفعه گذشته ارمغان‌های نو پیشکشی خریداران کردیم و همچنین یک کلکسی لباس بچگانه و آنچه که در مورد است حاضر کارست ها برای دختران و همچنین ایدی بچگان که نزدیک است هم برای کودکان بازیچه های دستی بافته از جهت اکولوژی تازه را پیشنهاد کردیم که به واسطه می توانیم آن را شسته ایستاده برای دوباره استفاده بردن به فرزندان بی‌ملال پیشکش کرده توانیم و ارمغان های گوناگون نمودی مایده‌ای که بیشتر به فروش می روند و طلبات زیاد دارند استحصال کرده پیشکشی خریداران کرده ایستادیم. برند ما برند بادیل 2 سال آخر است که فعالانه فعالیت میبرد. حالا که از سال 2006 این برند فعالیت میکرد، کم کم من با هنرمندی با برابری آموزگاری فعالیت میبردم. حالا 2 سال آخر است که فعالانه همچون برند به پیشرفت ایستاده ایم. جهتی مارکتینگ و جهتی صفت محصولات کار کرده ایستاده ایم. مستقلانه پیشکشی خریداران محصولات‌های از جهت اکولوژی تازه و با عنصرهای ملی را پیشنهاد کرده ایستادیم. باید گفت که در این نمایش فروشی محصولات ها مهمانان و سیاحان از داخل و خارج کشور اشتراک ورزیدند که توانستند یک تأثیرات خاصه برداشت نمایند و همزمان برای دوستان و نزدیکان خود همچون تحفه چندین ارمغان های جالب نیز خریداری کنند. ما بسیار خرسندیم که در برابر هنرمندای ولایت سوخت ما هنرمندای دوشنبه هم در اینجا فعالیت داریم و چنانی که دیده استید مسئول دستان هنرمندان ولایت سوخت نه تنها هموطنان ما بلکه سیاحان کشور هم آمده از آن بهره مند میشوند. بسیار ارمغان‌ها را میخرند. ارمغان‌های دستی با یک حیثیت بلند از پیش ما میآیند. وقت‌های اخیر برگزار کردن این چهاره‌بینی‌ها بسیار مهم است. اگر خطا نکنیم امروز ما در این نمایشگاه با محصولات خود آمدیم. محصولات ما اساساً از سنگ‌های تاجیکستان است. ما سنگ‌های آرایشات از سیخ خود ما میگیریم و از اونها هر گونه آرایشات برای زنان از قبیل مهره، گوشواره، دستمانه پیشکش خریداران می‌نماییم و وقت‌های اخیر محصولات ما بسیار طلبات دارد.
واقعاً به راه ماندن چنین فستیوال آزمون‌ها می‌تواند در معرفی کردن هنرهای دیرینه ملی نقشی سازگار گذارد.